سبزل وت ہم یک مزنامیں لیجنڈے۔ تو اے حوالہ تو بچارے استاد عبدالستار بی، استاد جاڑوک بی، مزنیں لڑے استاد عبدالعزیز بی، ساز زیمل حوالہ، کلاسیکل شاعری حوالہ مزار ابراہیم بی۔ تو اے مزنیں شخصیتاں، اوپر تو انفارمیشن کلچر ٹورزم ءِ قائمہ کمیٹی چیئرمین ئے۔ ضرور اے مئے کلچر ءِ زبان ءِ سفیر ہم۔ تو مجموعی طور ءَ تئی قائمہ کمیٹی ءَ چی کار بوگ ءَ ایں؟ تو اے بابت ءَ مارا سرپدی دے جی۔ شکریہ۔ بس تو انچیں ہستی ءِ نام گے کہ زی آئی ءِ سال روچ بوتا۔ بچہ اے نمیران آں، اے زندگ آں۔ اور صرف یک ہما گپے کہ چما چہ اندر آں۔ تو وتی چما نہ گندے، باقی اے زندگ آں۔ ایشانی بچار بلائیں لڑے انچو تو نام گے۔ من سمجھی کہ ایشانی بدولت ءَ مرچی ہرچی کہ مئے سفیر آں، مئے زبان ءَ دیما برگ آیاں، فنکار آں، ہمیشانی بدولت ءَ چہ آیاں رنگ زرتا اور مرچی وتی شریں آواز ءَ گوں مخلوق ءَ را وتی بلوچی اور قومی زبان ءِ تہا انٹرٹین کناں۔ جی۔ باقی ادا بچار، قائمہ کمیٹی کہ استاں آ فی الحال برائے نام آں اسمبلی ءَ۔ یک آئینی خلائے آرا پر کناں۔ مئے کوشش انوں اے بوتا کہ جی کمیٹیانا پاورفل بکنیں۔ آ ہما وقتا پاورفل بن کہ تو اسمبلی ءِ لیجسلیٹیو ہما کہ یک بزنسے یا لیجسلیٹیو ادارے، اودا لیجسلیشن کارے، اسمبلی بزنس، رول آف بزنس ءَ تو اپ گریڈ کنے۔ تو ریسنٹلی اے سبمیشن بوتا کہ رول آف بزنس کہ استیں آ اپ گریڈ بہ بی اور کمیٹی چیئرمین ءَ را باقاعدہ پاورز بہ بنت، اختیارات بہ بنت۔ مئے کوشش اے بوتا کہ پنجاب اسمبلی ءَ وتی ہرچی کہ رول آف بزنس ءَ آئی اپ گریڈ کرتا، بلوچستان ءَ ہما پیٹرن ءَ ما اپ گریڈ کنائینتا۔ اے امپلیمنٹیشن ایشی کہ شروع بی، گڑا مئے کوشش ای بیتیں کہ ما وتی بہتری ءَ تئی وڑیں زانتکاراں یا مئے دے شاعر اور ادیباں یا دے مئے فنکاراں، اسپیشلی مئے سنگراں، آیانی رائے مطابق ءَ یک بہتری بیاراں اور وتی ہرچی کہ پروپوزلز ڈپارٹمنٹ ءَ را پابند بکناں، پرچہ کہ ڈپارٹمنٹ ءِ ہرچ لیجسلیشن بی آ کہ کمیٹی ءَ۔ جی۔ بلے ما کوشش کنگا کہ رول آف بزنس کہ اپ گریڈ بی، کمیٹی بایدیں وتی پروپوزلز آں ڈپارٹمنٹ ءَ را بدن کہ ایشانی مطلب زبان ءِ کلچر ءِ دیمروی ءِ خاطرا ما اے بنیادی اقداماں بکناں، گڑا اے بہتر بی اور ناامیدی ختم بی۔ ما ہمے سمجھیں کہ کلچر کجام قوم ءِ کہ آ کمزوری ءِ نیمگا شو، گڑا آئی ءِ زبان ہم رو، آئی ءِ دود و ربیدگ ہم ختم باں۔ تو من اے سمجھگا ہوں کہ مارا ایشی سرا نوں اشد ضرورت ایں۔ تمامیں سیاسی جماعت، کسے ایم پی اے، ایم پی اے نہ ایں، کسے پارلیمنٹ ءَ، پارلیمنٹ ءَ نہ ایں۔ مئے بایدیں کہ کلچر سیکرٹریز ہستاں، مئے نیشنل پارٹی ءَ را باقاعدہ کلچر سیکرٹری ہستیں۔ صوبہ اور ہر صوبہ ءِ تھا بایدیں ما وتی پولیٹیکل ونگاں چہ کلچر ءَ را دیما اپ گریڈ بکناں، پروموٹ کناں، مخلوق ءَ را راغب بکناں۔ پرچہ کہ مرچی ڈیجیٹل میڈیا ءِ دورہ یا سوشل میڈیا ءِ دورہ مئے ورنا کہ ہرچی کہ چہ یوٹیوب ءَ چاری، آ وتی کلچر ءَ بے خیال کن، دومی ءَ را نقل کن۔ اور اکثر تاریخ ہمیش ایں کہ ادا ما ہیروئزم ءِ شکار باں۔ ما دومی ءَ را نقل کناں، ہمارا انچیں پچ گورا، ہما ڈریسنگ ءَ کناں۔ انٹرنیشنل ڈریسنگ، آفیشل ڈریسنگ الگ ایں، آ ترا کنگی ایں۔ بلے جہاں تک تئی جند ءِ کلچرل ڈریس ایں، تئی زبان ایں، تئی نند و نیاد ایں، تئی گفت و شنود ایں، یکی دومی ءَ گوں تئی ربط ایں ہما زبان ءِ۔ جی۔ بایدیں تو ہما بلوچی جیسا ما کوشش کنی، منی مہمان خانی ءَ کسے کہ کیت ایں، من بلوچی چہ ہبر ضرور کنی۔ گریٹ۔ بازیں مئے کماشاں گوشی ما بے خیال کتا، ما گوشتا گڑا اے مئے بدبختی ایں، ترا بے خیال کنگی نہ۔ تو ما ہمے سمجھی کہ مرچی تئی ادارے تھرو ما وتی ورناہاں گوشیں، بلوچی چہ ہبر سک ضروری ایں۔ انچوش کہ مئے تئی مشرقی بلوچستان، تو کوہلو، ڈیرہ بگٹی اور گرین بیلٹ ءَ روئے، کجام یکی دومی بلوچے یا مردمے دومی ءَ ملی، آ وتی حالاں داں۔ مئے پدا تو مغربی بلوچستان ءَ کائے، رخشان ءَ بگر تاں مکران ءَ رئے، ادا یک بلوچی چہ ہبرے یکے ءَ تو گوشے حوال کن۔ رخشان ڈویژن ءَ ہمے جست کن کہ ماندہ مہ بے۔ تو اے چیزانی مزنیں اہمیت آں۔ بایدیں پراموش مہ باں۔ جی ہاں، بایدیں پراموش مہ باں۔ اور منی کوشش ایں کہ ایز اے چیئرمین قائمہ کمیٹی ما وتی ذمہ داریاں پورا بکناں، اے کہ رول آف بزنس کہ امپلیمنٹ بی، تو ایشی ءَ چہ بعد ما وتی کلچر اور ثقافتی چیزانا دیما بہ براں۔ اور منی امید ہمیش ایں کہ تئی ادارے وقتاً فوقتاً کایاں۔ اور دومی امید ہمیش ایں کہ شمئے کہ ٹیم ایں، اسپیشلی تئی سربراہی ءَ، باقی مئے شمئے ہم خیالیں سنگتاں گوں مایاں بننداں، بازیں تجاویزاں اسمبلی فلور ءَ دیما بہ براں تاکہ لیجسلیشن بہ بی نوکیں اور نوکیں جدیدیں دور ءِ مطابق ءَ ما وتی ورناہانا، وتی گہارانا، وتی براسانا راغب بکناں کہ ما وتی کلچر ءَ چون زندگ داراں۔ باز جوان۔ لازم کلچر قوم ءِ پجار انت، تو بلوچ کلچر بھی یا بلوچستان ءِ کلچر بھی باز پراہ و شایگان انت، تو سیر و ازگار انت، تو آئی ءِ پہازگ و دیمروئی دیگ، سرکاری ادارہ بہ باں یا سروک باں، رہشون بہ باں، درستانی ذمہ داری ہستیں، انچو کہ ریڈیو اے مراگش ہم زبان و کلچر ءِ نمائندگی ءَ کن، تو اے بابت ءَ الما کار کنگ ءِ ضرورت ہستیں۔ واجہ رحمت صاحب، تئی ضرور اسٹوڈنٹ زمانہ یک مزنیں سفرے، پدا سیاست بہ بی، سماجی و سیاسی کار بہ باں، انچیں واقعہ یا مزاحی کندگنی بی یا یک آئی توکا کلوہے پیغامے استیں کہ ابکہ و حیران بکن، اگاں انچیں واقعہ تو مرا وش بکن، یعنی ما دل وش بی۔ سر، thank you. ما خیر، مرچاں ہر کس اویئر ایں، بلے چیزے چو ٹپیکل انچیں واقعہ بہ کہ مردم یاد بنت توکا۔ رواداری بنا۔ جیسا انون خیر صورتحال ءَ ما چو وتی علاقہ ءِ دور درازیں علاقہ ایں، جیسے گچک وڑیں ایریا ءَ، کلکور وڑیں ایریا ءَ ما شت نہ کنیں کہ بدامنی ءِ مسئلہ ایں۔ سوائے روڈ ءِ نزدیک نزدیک ءَ پیش ءَ اے وڑ بوتا کہ ما پسٹ ایم پی اے شپ منی بوتا یا نہ بوتا، سیاسی موبلائزیشن ما کرتا، سرکل گتا۔ نوں جیسا بالگتر ءَ ما شتگاں، بالگتر ءَ مئے واقعہ اے، مطلب، من نوجوان حال دی واقعہ اے نہ، شریں، مطلب، رواداری ءِ یک مثالے کہ آودا مئے یک فیمیل کونسلرے است۔ اچھا، فیمیل۔ آئی ءِ نام تنو ایں۔ تنو ایں، ہاں۔ تو من کہ بالگتر وزٹ ءَ کہ شتگوں، گڑا لاسٹ ءَ تنوئی لوگ ءَ چائے ورگ ءَ ضرور شتگوں۔ اچھا، لازم شتگے، ہاں۔ او، اے چکر ءَ کہ ما شتاں، تو بی بی تنو باقاعدہ ٹیلیفون سروس نیستیں، بلے گاڑی کہ آئے گا ہیں، گوشی ما باقاعدہ سمجھتا کہ نیشنل پارٹی والا آئے گا ہیں۔ اور آ شریں، اللہ را عزت بداں، ڈڈیں شریں ماسی اے۔ تو ہمے سمجھت کہ مردین آئی دیما ہچ نہ۔ گڑا ما اے چکر ءَ تقریباً کوئی نو گاڑیاں۔ اچھا، نو گاڑی۔ شہر ءَ چہ سنگت گوں ما نشتاں۔ گڑا آ سلام داں، ترا وش آتکاں، ترا چے ہبر ہم بی۔ اچھا، گڑا منی والد صاحب گون ءَ، اگہ چے ہبرے کہ نوں شہر ءِ تہ ءَ نوجوان گون آں، اے چو چارگ ءَ انت، اے زالبولے، بلے مئے بلدیاتی الیکشن ءِ کونسلرے گون۔ کونسلرے، ہاں۔ تو گڑا ایشی ءِ دپ ءَ در ات، گوشی حاجی صاحب رحمت، گپ ایشیں کہ شپ ءِ نان ءِ ما نوں تیاری ءَ کنیں۔ اچھا۔ تو ہمدا چہ سنگتی آس آس ہمے گپ ءَ رجت کہ پخو نوک گاڑی ءَ مردماں تو نان دیا زالبولی اگری برے تو چون بے۔ گڑا ایشی گوشاں کپت۔ ایشی چکر ءَ سریں گوشی بچہ تو چی گو؟ آئی گو چی؟ گوشی بلوچ ءِ گسا نہ روچ داری نہ شپ داری۔ اے مئے رواداری ایں۔ تو زیادہ زیادہ سے پس ورے نا۔ دو گونی آرت من تر کنی نان کنی۔ تو گڑا سر ما گوں نہ آئی ءَ نہ سمجھتا نہ گوشتا، گوشی نہ، شرط ایشیں کہ نوں شما ادا چہ راہ نہ کپے، اے رواداری ءِ خلاف ایں۔ شما منی نان ءَ ورے۔ نوں شپ بوگ ءَ ایں، جاگہ دور ایں، روڈ کچا ایں۔ گڑا سر ما کمٹمنٹ داتا، وعدہ داتا منی والد صاحب ءَ کہ اگر رحمت ادا نہ بو، آئی شرط اے بوتا کہ پدا تو ہمینکہ مردم کارے منی لوگا نان وراں، نوں ما یلہ دیں۔ پرچہ مہمان، مہمان کہ کے آ لوگ ءِ میار ایں۔ تو پدا آئی ءِ کمٹمنٹ ءِ مطابق ءَ چار روچ ءَ بعد پدا ہمے مردم شتگاں، آ بی بی ءَ نان کرتا داتگاں۔ آئی ءِ ایگزامپل ایشیں کہ تئی رواداری، مہمان نوازی، تاریخ ءِ تہا ہمیش زندگیں، ترا زندگی داشتا۔ بلے مرچی وقت ءِ تہا ما مہمان ءَ گندے وتی دیما مجینا، پریشان باں کہ بارے چی بی۔ پرچہ کہ اگر ما ہمے وتی رواداریانی مطابق ءَ بریاں، تو منی خیال ءَ قوم ءِ تہا ہمگرنچی، اتفاق اور دلیگاری کہ استاں، دلرنجی استاں، ختم باں۔ باز جوان۔ لازمی یک جوانیں مثالے، بی بی ءِ نام گپت و بالگتر ءِ، تو لازمی یک مثالے تو اے۔